ሚስዩ ነይውጡ እርሶ ሴት ቅሌታ የኔ ፍቅር እኔ እኮ እንጂ ባለጌ እኮ ነኝ። ትላልቅ ሴቶች ሁሉ እጀናጀናለሁ። እንዲህ ምን አይነት ሰው ነኝ? ቀብሬ እኮ ሰው አይቆፍሩም እስካባተር ካልሆነ በስተቀር። በጣም ትገርማለህ። የታዘብኩት ነበረ። ትላልቅ ሴቶች እወዳለሁ። ጥሩብኝ። በእድሜ ገፋ ያሉ ሴቶች ይመቹኛል። ችግር የለውም። እና ምንድነው ሀሳብክ? ዩቱብህን ሰብስክራይብ እንዳደረግ ነው ወይስ ማውራው ራስ ጠፋኝ። ወላሂ እኔ ልጣ ወላሂ አህበክ አነ ከቲር ወላሂ አሞት ፊክ ፈያምኮ ፈያም አልሐምዱሊላህ። እኔ እቺ ልጅ በጣም ነው ጌታ። አትዋሽ። ቅድም የሆነች ቺክ በጣም ነው የምታምረው ምናምን ብለህ እየተጀናጀንክ ነበር። አትዋሽ። እኔ ከትላልቅ ሴቶች ጋር ፍቅር ይዞ አዙሮብኝ እኮ ነው። ትላልቅ ሴቶች ባለጌዎች ናቸው። ሁለተኛ እንዳያናገር እኔ በጣም እንኳን ጆይን ሳደርግ እንኳን የሆነ ነገር ቀንስ። ወላሂ ይደብራል። ነገ ትዳር የምናደርግ ሰዎች ነን እኔ እናንተ። ወላሂ አፉ እኔ በህይወቴ ጌታን ነው የምላችሁ። ትዳር ያዝ ብባል ጅቡ ከስልጤ ነው የሚይዘው። ወላሂ አና አህበክ ወላሂ አህበክ መራ ሌሽ ከዛ አስወጣት ጅቡ ይሉካል። ስማማ አባቱ አይንሽ ውጣ ወይ እና መች ነው እራት መጋብዝክ? سمي أنا موجود الحين كبر. متى يجي طيب؟ والله أنا كبر. أنت متى ما في شغل متى؟ أنت مرتاح متى؟ بكرة في شغل. هذا 3 أيام في بيزي مرة. أنا ممكن جمعة خميس كان قدس خميس حلوة بعدين 420 كيلومتر يجي يرجع 420 كله 850 كيلومتر. بعدين بنزين روح 100 ريال يجي 100 ريال 200. بعدين نو ما في مشكلة. سوا بيت في نفر ما في نفر. شوف في شمعة كل شيء أنا يسوي عشان أنت ممكن يجي في شمعة كل شيء بيت مرة. والله هذا أنا يجي شمعة كو دبزز بلو سيبرا كو سوا يعني كويس. تعال أي وقت. طيب أنا الحين قلب أنا سوي دعاء ولا روح يجي ايش فكر ايش روح هنا يجلس ولا روح مدام بعدين زعلان. لا تزعل مدام بعدين متدادري አይኖረንም ما في مدام زعلان. تعال انت سبدي ما دارف كلام عرب ولا عرف. كميس تجي. طيب اكيد كميس تجي. انا افكر شويه والله يجي. هذا نفر موجود. هذا صديق أنا. هذا كلب موجود. ما في موجود صديق. أنت في زولا في صديق نفر كل يوم يقابل. أنت شوف قبل أمس أنا يشوف أنا اتصال. أنت ما في رد. أنا هذا نفر حيوان. هذا أنا سوا ليش كلام ما في. أنا اتصل هذا حيوان. فيديو كول اتصال. أنت يسوي بيزي ورب الكعبة. أنا نوم ممكن. أكيد نوم. أكيد معلوم. أنا سمي حبيبتي والله أنا زواجي سلتي أقسم بالله. أنا كله شوف سلتي كله بلوى. ما في واحد كربان سلتي ما في. شوف أنا ليش خلاص. أنت سوي مسلم ممكن يتزوج 4 ما في مشكلة. والله 4 مسلم يجي. أيوة حلالنا والله وربي. والله إني أردت سلتي لهم ما جو ሙዳት ያስጅቦ እውነት ሐሙስ ትመጣለህ? ቢራ አልቀላቀልም። እቅስም ቢላ أنا 4 زوج 4 سلتي كله اقسم بالله. خلاص شوف حبيبي عشان أنا بعدين ما في موت. وقف كلام. أنت كلام ما في كويس. ما في كلام ميديا. طيب بعدين أنا زوج لازم يكون سيدا. طيب حبي والله أنا أحبك. أنت كلام أنت سوي مسلم 4 هرمة والله 4 كله سلتي. واحد ورابي واحد النروبي واحد كوروبي. هذا كله مكان سلتي صح؟ ما
سمسم كذا كله ورابي بوتاجري كله سلطي بوتاجرة مسكن قراقي لا انا يبقى سلطي عرب سلطي كله عرب شكل والله شكل سمسم عرب سلطي كله عرب واحد شوف سلطي سوا زيدو سمسم مدام ما هذا ايوه هذا كنفر كبير لا اله الا الله هذا هرمه والله انت يشوف هذا صديق انا اول سوا مدرسه في دبي موجود هذا ايوه سلطي هذا شوف هذا لا اله الا الله فريند حلو انا بلد ايوه هذا كم زواج انا والله سلطي مره حلوه انت ግን ያምራሉ እናቴ ትምታረብ ነው የሚመስሉት شيء ما شاء الله ማሻአላ ስልጤ አና ዘውጅ ስልጤ እናቴ ኢትዮጵያ ውስጥ የሚኖሩ ብሔር ብሔረሰቦች እንደ ስልጤ አረቢ ስልጤና አደሪዎችን በጣም ነው የሚያማምሩታ በጣም ቆንጆ ነው አደሪዎች አረብ ነው የሚመስሉት ማሻአላ አና ለህና ሐስል አደሪ እትኔን ዘዋጅ ስልጤ ሐስል انت واحد موجود واحد باقي اول انت بعدين ثاني سلطي واحد اثنين هادري خلاص انا بعدين كل نفر جيب بي بعدين انا موت ان شاء الله موت ليش موت سو انا موت ليش ايوه انت سمسم هندي انا موت بعدين انت موت على طول እንዳገር ባሏ ሲሞት አሳከኝ የምር አሳከኝ ሚሲ والله لا يا حبيبي انا يجي كويس ان شاء الله خلاص ما في جنجان بنات طيب بنات تግራይ بنات امارات ما في جنجان ስልጤ ካላስ ወላሂ አና ስልጤ ሲጀምር ስልጤነታችንን እኮ እኛ ስለማናወራበት እኮ ስለማንቀራረብ እንደ ስልጤ እኮ አንድ ሞን እጅ ለእጅ መያያዝ ነበረብን እኮ እናቴ አንቺ አሁን የምታውቂያቸውን ጓደኞችን ታስተዋውቂኛለሽ እንደ ስልጤ ለምንድን ነው በአንድ እጅ ማንቆሙ ስልጤዎች እኮ ተበታትነናል እኮ እና አንድ ላይ ይሆነን አይደለም እኮ እስቲ ሶሻል ሚዲያ ላይ ያያቸው ሁሉም አማራ ትግራይ ላይ ነው ምናምን እኛ ስልጤው ግን ኢትዮጵያ እያለ እስቲ ስልጤ ነን ብለን እንውጣ ሀቢብቲ ሌሽ ግን እውነት ነው እና እኛ ስልጤዎች የሚል ግሩፕ አሁን ከፍታለሁ ዋትስአፕ ላይ እንዳለ ቁጥራቸውን ላኪልኝ ኮይስ ሆርማና ሰው ግሩፕ لا ما في هورما كل سلطينا كتر هورما لا سنه سرعت جبر واي شرمط قدف سدي واي تقريني على ميدونك واي لا نشتي زاربا لا تقريني ያቺ ክብ ፊት ናት ያስለመደችሽ እርግጠኛ ነኝ ወሰነኝ ሊዛው ካረሳህትም ግን كيف انا ما ينسى انا اشوف نفر ما ينسى انا طول شوف እኔም ግን እኮ አረሳክም ታውቃለህ መካሪ ምናምን ሁሌም ነው የምለው والله انا احبك انا اموت فيك انا اكروبات اسرح فيك والله ايش موت يلم هي يلم ልክ ከረበትልሽ ማለት እኮ ነው አክሮባት አና ፊ ምናምን انا اسوي سبورت ነው የሚባለው አክሮባት انا اسوي جيم ان شاء الله والله عشان اسوي مجايه تشاو يني فكر باي